شمو. شمو نالو ها اٿس. ڀاء ۽ منهنجي ڇوڪري شمو جو جيڪو ان جو حسينا. حسينا نالو ها اٿس. حسينا پنهنجي پسند تي شادي ڪئي آهي ڪيسر سيڻي سان. ڪيسر سيڻي. ڪيسر سيڻي کان پسند تي شادي ٿي آهي منهنجي پٽ کي رات آيو گهر ان کي ماري منهنجي ان کي ڪهاڙيون سڌيون هڻي پنهنجي پسند تي شادي ڪئي آهي زوري ظلم سان ان کي اغوا ڪري ويا آهن. هاڻ آئون ڇا ڪريان منهنجي اوڏ ڪري ويا آهن ڀاء اوڏ ڪري ويا ڌڪ هڻي ڪهاڙين جا ڳن هڻي بند هتي سڌيون وهي ويون منهنجي ٻچڙي کي ظلم ڪري هليا ويا آهن رات آيا آهن اوڏ آيا آهن ڊارسنون ڀرائي مون کان ظلم ڪري ويا رت ئي رت گهر ۾ ٿي پيو آهي منهنجي داد ڪريو مون کي ڪير منهنجا ٻچڙي کي بچايو ان کي ڪيئن ظلم ڪري ويٺا آهن ۽ پوليس لکي ويٺي آهي هنن کي واهه جو موڪليا آهن گهٽي تي ڇو مون سان ظلم ٿيو آهي منهنجي ٻچڙي کي ماري اغوا ڪري ويا مون کي هتي گهٽو ڏئي وڏا ڪڙا ڪڍي مون کي ماري راڳنا منهنجو پٽ به گهر ڪونه هو ٻه ڄاڻن کي پنهنجي پسند تي شادي ڪئي آهي زوري وٺي ويا آهن مائٽ سهرا زوري وٺي ويا آهن انهن جي پنهنجي پسند تي آهي. پوليس آئي منهنجو بيان وٺڻ آئي مون کان ڪوڙ ڪونه ٿيندو بابا منهنجو بيان وٺڻ آئي مون کان اهڙو ظلم ٿيو ۽ مٿا ٻٿا ڦوڙي ڇڏيا منهنجو بيان وٺڻ آيا. جي هو آيا هتي هو ڪيسر سيڻي جا اوڏ هئا ٺيڪ آ انهن موڪليا آهن چي وڃو انهن کي کڻي اچو هي هتي پسند سان انهن شادي ڪئي هئي هي هتي آيا رات انهن کي ڪهاڙيون هڻي ان ڇوڪري کي ڪهاڙيون هڻي مارڻ جهڙو ڪري کڻي آيا آهن هتان اڃا تائين ٻڌائن ڪونه ٿا ڏس به ڪونه ٿا ڏين ته ڪٿي آهي ڪٿي ڪونه هنن پسند سان شادي ڪئي آهي هر شيء ڪورٽ جي پئي آهي پوء به زبردستي هن کي هتان کڻي آيا آهن. اهو ئي جو هن جو بيان وٺي ويا اهو به اڃا خبر ڪونه الائي ڇا ڪندا ڇا ڪونه ڪندا رڳو ڇوڪرو ته ڏيکارن چي بابا ڇوڪرو آهي جا الائي ماري ڇڏيو هتان ته مارڻ جهڙو ڪري کڻي آيا آهن. جي ٻنهن جي هئي پسند پسند هئي زوري ظلمي ڪري ۽ هتان کڻي ويا آهن اوڏ کڻي ويا آهن ماريو ڏاڍو آهي ڇوڪري کي رات ٻارهين بجي آيا ٻارهين بجي پورا ٻارهين بجي آيا ڊارسن هئي سائيڪل موٽر هئا ڊارسن سائيڪل موٽر سڌيون ڪهاڙيون هنيون هيون ڇوڪري کي صفا خطا ڪري کڻي ويا آهن هتان پوليس اسان جي اطلاع ڪري نه اسان کي غريبن کي ايڏو معنيٰ ڪري ڇڏيو آهي اسان جو ڇوڪرو حاصل ڪري ڏي.